دیاریا برای لشکین ساعت کنه دیاری گل سپاس با دیاریا همه ایهان. مزمت را شایر شم اما ابو زینه. مزمت را شایر شم اما ابو زینه. وجهه گیگیم باشم اما ابو زینه. وجهه گیگیم باشم گلیگا هر. برای سینان سینان صالح سرخات آدم گوندیان برای اسکر سازمانیان که ندیاری گله سپاس بشی برای نجمدین نجمدین من راستی سرخات سرگوندیا برای جمیل سرخات را به نام بانش برنیسی سازمانیان که ندیاری گله سپاس بشی برای خاصی برای خاصی سرخات سرگوندیا برای جمیل سرخات را به نام بانش برنیسی سازمانیان که ندیاری گله سپاس بشی برای مولانا بامه بکن سرخات سرگوندیا برای جمیل کیف شابره محمدی سازمانیان که ندیاری گله سپاس بشی باب سوایی باب سوایی سرخات سرگوندیا برای جمیل خیراتنا تمای میبانا سازمانیان که ندیاری گله سپاس دیاریا باب سوایی برای صدیق صدیق حسن سرخات سرگوندیا برای جمیل کیف شاب برای محمدی سازمانیان که ندیاری گله سپاس دیاریا برای صدیق برای چتین سوای مالا سوای سرخات سرگوندیا برای جمیل سرخات را بتوینا میبانا سازمانیان که ندیاری گله سپاس بجی دکتر صدیق دکتر صدیق سرخات سرگوندیا برای جمیل سرخات را بتوینا میبانا اشتری نزیک سازمانیان که ندیاری گله سپاس بشین برای مصطفی مصطفی صالح سرخات سرگوندیا برای جمیل دوگوندیا حمله ازگر که خوشیا خاله خواه سازمانیان که ندیاری گله سپاس بشین برای صبا حمله بدات سرخات سرگوندیا برای جمیل سازمانیان که ندیاری گله سپاس بشین برای صبای حمله ایهان سرخات سرگوندیا برای جمیل سری بینه گمده سازمانیان که ندیاری گله سپاس بشین برای احسان احسان زریگه سرخات سرگوندیا برای جمیل سرخات را بتوینا میبانا سازمانیان که ندیاری گله سپاس بشین هایدی. بله رایشا گوانده سوای ناصر سرخات را میبانه نیم گوانده خیراتنا تابا میبانا سلامت گوانده سازمانیان ندیاری گله سپاس. برای سوای هشا خاله سوای برای صدیق سرخات را سرگوندیا برای جمیل سازمانیان که ندیاری گله سپاس بشی برای فرید فرید حج حسن سرخات را سرگوندیا برای جمیل سازمانیان که ندیاری گله سپاس دیاری حواله فرید برای حاسم حاسم جمیل سرخات را سرگوندیا برای جمیل سازمانیان که ندیاری گله سپاس بشی باشقان کمال باشقان کمال سرخات را سرگوندیا برای جمیل کیف برای محمدی سازمانیان که ندیاری گله سپاس دیاریا برای کمال برای مصطفی مصطفی صالح سرخات سرگوندیا برای جمیل دوگوندیا حواله ازگل سلامت یا گوندی کیف خشیام آن خالا خواه سازمانیان که ندیاری گله سپاس بشین دست خوش قمرین حواله امین امین بال سرخات را بگو سامان سلامت یا گوندی بتوین میبانون سازمانیان که ندیاری گله سپاس دیاری حواله امین. سرگوان سرگوان شکرم آخرمش که مادر سرگوان حواله ابراهیم ابراهیم شاهین سرخات را سرگوندیا مام جمیل سازمانیان که ندیاری گله سپاس دیاری حواله ابراهیم. Hay hay Dilimi dilber, dilimi dilber, şube yapalım. Dilimi dilber, dilimi dilber, şube yapalım. Dilimi dilber, Hoş bağına Dilimi dilber, dilimi dilber Bir hoş bağına Vay eşmeri, vay dilberi Geçişin amın düğünü Vay eşmeri, vay dilberi Geçişin amın düğünü برای سعید سعید عمر میوان تنها گیرر سرخاتا سرگومن یا برای جمیل افخاش یا برای محمدی سلامت یا گوونده شاوه بکن سامان صد میلیون که ندیارین گلک سپاس سر بشین دکتر صدیق سرخاتا سرگومن یا برای جمیل افخاش یا برای محمدی سلامت یا گوونده صد میلیون که ندیارین گلک سپاس سر بشین برای سعید عمر ایوان ترما کرر سرخاتا سرگومد یا برای جمیل کف خوش یا برای محمدی سلامت یا گوونده شام بکو ساوا بتوینا درهینیان صد میلیون که ندیاری گل اسپاس بود یاریم برای سعید خیر خوشین. اول ناسی قدوستا سرخاتا دو گونده برای özgür شام بکو ساوا صد میلیون دیاری گلک اسپاس. Dilimi dilber, dilimi dilber, şubeye damışmışım. Dilimi dilber, dilimi dilber, şubeye damışmışım. Dilimi dilber, dilimi dilber, Serkan yaman avtuşi. Dilimi dilber, dilimi dilber, Serkan yaman avtuşi. Dilimi dilber, dilimi dilber, Seceri ayek yamışı. Dilimi dilber, dilimi dilber, Seceri ayek yamışı. Ay esmerin, ay dilberin, geçişin ahmetli. Ay esmerin, ay dilberin, geçişin ahmetli. برای سعید عمر میوان ترما کرر سرخاتا سرگومد یا برای جمیل سرخاتا که پاش یا برای محمدی بتوینا میوانان صد میلیون که ندیاری که سپاس سر بشین. برای خالد عبدالجلیل سرخاتا سرگومد یا برای جمیل که پاش یا برای محمدی صد میلیون که ندیاری گل سپاس بودار یا برای خالد خیر خوشی. بله خالتا نعم ساقتا دو گونده برازای خال özgür کیفاشا برای محمدی شاب بکو سوا صد میلیون دیاری گلک اسپاس. یالا Şiro hayran adımla, kurban aşağı etme. Demez kuştum hınanla, aşık iken etme. Şiro hayran adımla, kurban aşağı etme. Demez kuştum hınanla, aşık iken etme. Şiro, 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 kendi koyduşum abi. Hayran aşağı برای سعید عمر میوان ترما کرر سرخاتا سرگومن یا برای جمیل صد میلیون که ندیاری گل اسپاس بودار یا برای سعید دکتر صدیق سرخاتا سرگومن یا برای جمیل سرخاتا سرگومن صد میلیون که ندیاری گل اسپاس بودار یا دکتر صدیق برای گکان سرخاتا سرگومن یا خالقا برای صدیق صد میلیون که ندیاری گل اسپاس سر بشی برای صدیق دکتر صدیق سرکشه گومنده سرخات را که خوشا برای محمدی بتوینا میوانان صد میلیون که ندیاری گل اسپاس بودار یا دکتر صدیق. برای سعدالله başkan سرخاتا سرگومنده صدیق شابه بکو سوا صد میلیون دیاری گل اسپاس بودار başkan سعدالله مالی آباد سر شابه. Narine kubane şirine, pareşem name. برای فریق احمد ایسر سرخاتا سرگومنده برای صدیق کیفاشا برای محمدی شابه بکو سوا صد میلیون دیاری گل اسپاس. یالا آقای مختار سرخاتا سرگومنده خانه خود صد میلیون که ندیارین گلک سپاس سر بشین. آقای زینال آقای علی. سرگومندیا برای صدیق 100 میلیون که ندیاری گله سپاس هر بشی دکتر فاطم سرخاتا سرگومندیا برای صدیق 100 میلیون که ندیاری گله سپاس هر بشی برای مسعود مسعود سلیمان ایسم سرخاتا سرگومندیا برای صدیق 100 میلیون که ندیاری گله سپاس بو دیاریا برای مسعود خیر خوشی بشی برای حسین حسین عبدالیم حیمی صاحب نقاشا برای محمدی 100 میلیون که ندیاری گله سپاس هر بشی. خوشگاه پرم خوشگاه پرم سرخاتا که خوشا مال بابا خواه سرخاتا بتینا میبانان 100 میلیون که ندیاری گلش باز بودیاری آشم خالا سابای خوشگاه پرم. Nezane sıra girdin rekene Başı şermane Ben mürevarim yare Rastiyatı nezane sıra girdin rekene Başı şermane Düblün nihai düblün nari ömer Düblün nihai düblün şerey ömer Düblün nihai düblün nari ömer Düblün nihai düblün şerey ömer. برای سابای حوال ایهان سرخاتا برای عدنان عدنان پیران حیاله و 100 میلیون که ندیاری گلش باز سر بشی باب سابای باب سابای سرخاتا سرگومندیا برای صدیق 100 میلیون که ندیاری گلش باز بودیاریا باب سابای. برای ابراهیم ابراهیم شاهین سرخدا سرگونه بانده شابه بگذاوا برای ایحان و عیانه 200 میلیون دیاری گله گل سوز برای ارکان ارکان اکرم سرخدا شابه بگذاوا سرگونه بانده خیراتون آتابای میوانا 200 میلیون دیاری گله گل سوز. Narin ame narin ame Şirin şirin ame şeley ame Düblün diha düblün narin ame Düblün diha düblün şeley ame. Yalla. Narin ame diyari narin ame Şirin ame diyari şeme şidva şeley ame Düblün diha düblün şeley ame Düblün diha düblün narin ame. برای احسان احسان عرب سرخدا سلام نبال شابه بگذاوا خیراتون تابای میوانان برای زوای ایهان ایانه 100 میلیون دیاری گره گل سوز. برای احسان احسان زرگر سرخاتا سرگومندیا برای صدیق سرخاتا برای محمد سرگومندیا برای محمد 100 میلیون که ندیاری گله سپاس بداریا برای احسان باب سوایی سرخاتا سرگومندیا برای محمد محمد طاهر 100 میلیون که ندیاری گله سپاس بداریا باب سوایی. برای قاسم خوجه سرخدا برای زوای حوال ایهان ایال و شابه بگذاوا 100 میلیون دیاری گره گل سپاس برای سوایی. شکری شکری مدیر شکری حاجی صدیق سرخدا حوال ایهان و ایال و شابه بگذاوا 200 میلیون دیاری گره گل سپاس برای عدنان مدیر عدنان مدیر سرخدا حوال ایهان و ایال و شابه بگذاوا 200 میلیون دیاری گره گل سپاس. حال سوایی برای صالح سرخاتا سرگومندیا برای محمد سرخاتا جمعه ناب گوبنده 100 میلیون که ندیاری گله سپاس سر بشین. Ömer ağayım, Vaş var emeğini. جوان رامه. برای صوای حوالی ایهان سرقاتا سرقبندیا برای محمد صابنی که نبیاری گلت ساج بگیاریا برای صوای حوالی ایهان. خاموشینه بزام پنجره بجنادم همه آبوزه خاموشینه بزام پنجره بایکوت باریم امن نشدنه بایکوت باریم امن نشدنه و بشادم همه بشادم همه جوان رامه. Hele AK Parti Belde Başkanı Eder Aile Enver Yıldırım Sargada Şadır Kızama Havale Şefika Ayali Keygaşan Havali Sargı Öderi Gelecek Spor. برای مسعود مسعود سلیمان ایسر سرقاتا سرگوان یا برای محمد کیفاشیا مامیخواه 100 میلیون که ندیاری که رسال گذاری برای مسعود. شیر زازانان hemen fazedene Ulacıvadan hemen sere adem Şeri zozanan hemen fazedene Ulacıvadan hemen sere adem Baykade galim hemen neşe şane Baykade galim hemen neşe şane Hemen pegacerim ve de pegacerim hemen pegacerim. Hay vade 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 halvemo aha vade hay vade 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 şolvemo şola vade hay vade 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 halvemo aha vade hay vade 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 şolvemo. سرکشه گمنده حیران شو. بله سر گمنده برای محمد محمد طارخان سرغطا چوغشه برای محمد شاوه بکسابا 100 milyon değerli Gregel Spor. برای صدیق حسن سرقاتا سرگان یا برای محمد شاوه بکسابان 100 میلیون که ندیاری گلس باش بود یاری برای صدیق خیلی خوشی. برای فريق احمد یوسف سرقاتا سرگان یا محمد شاوه بکسابان 100 milyon değerli Gregel حسین عبدای محمد سرقاتا سرگان یا محمد شاوه بکسابان 100 milyon değerli Gregel Spor. حوالی صدیق Hayvan. Keyfxweşî keyfxanê dî. Şavê bi gozava 100 milyon diyarî kirê gel spas. Yala. Hevalê Eyhan, Birayê Savayê Serxata Sergomaniya Hevalê Gökhan. 100 milyon kene diyarî gelê spas bo deriya Hevalê Eyhan, Savayê Nasar. Savayê Nasar Serxata Sergomaniya Xarsayê xwe Hevalê Gökhan. 100 milyon kene diyarî gelê spas bo deriya Savayê Nasar Bavê Savayê. Bavê Savayê Serxata Sergomaniya Hevalê Gökhan. 100 milyon kene diyarî gelê spas bo deriya Bavê Savayê. Hevalê Feyaz. Hevalê Feyaz Muhtar. Serxata Sergomaniya Birayê Gökhan. Şavê bi gozava 100 milyon diyarî kirê gel spas. Sergovan. Sergovan çıkarımı kırmış gibi adı. Hadi hayra. Birayê Mustafa, Mustafa Rê Saleh, Serxata Sergomaniya Birasê xwe Hevalê Gökhan, Kêfxweşiya xalê xwe. 100 milyon kene diyarî gelê spas bo deriya Hevalê Mustafa. Birayê Hesen, Hasenê Ehmed Serxata Selîminê Gomelê bütün namê bana. Serxata Sergomaniya Hevalê Gökhan. 100 milyon kene diyarî gelê spas bo deriya Birayê Hesen. Hevalê Kemal. Kemalê Mehmet. Sağda Sergomaniya Birayê Gökhan. Şavê bi gozava Selîminê Gomelê. 100 milyon diyarî kirê gel spas. Birayê Egid, Egid İbrahim, Serxata Sergovendiya, Birayê Sefer, 100 milyon kene diyarî gelê spas bo deriya Hevalê Egid.